بسم الله الرحمن الرحیم. شعری از یونس امره رو به همراه آقا مظفر عزیز با هم میخونیم به فارسی و ترکی. Evet, Bismillahirrahmanirrahim. Beraberce Farsça ve Türkçe Yunus Emre'nin şiirini beraberce okuyoruz. Buyurun. با گلها خوش باش دل، عسل را درد نکن، شاخه را برای کمی میوه به درد نیاور ای دل. Çiçeklerle hoş geçin. Balı incitme gönül. Bir küçük meyve için dalı incitme gönül. حتی اگر سرت بالا باشد چشمت باید به اعماق باشد. با راه رفتن متکبرانه به راه آسیب نزن. Başın olsa da yüksek, gönlün enginlerde gerek. Kibirle yürüyerek yolu incitme gönül. حرف زدن برای ما خاص است، حتی اگر زینت زیبایی باشد. یا نه بگو یا سکوت کن، دلت را به درد نیاور. Konuşmak bize mahsus. Olsa da bir güzel süs. Ya hayır de ya da sus. Dili incitme gönül. وقتی آن را به ارباب گفتی عصبانی نشو، وقتی آن را پس گرفتی عصبانی نشو. اجاق دود را مزاحم نکن، خاکستر دلت را به درد نیاور. Mevlam verince azma. Az verirse kızma. Tüten ocağını bozma. Külü incitme gönül. از دوست داشتن دریغ مکن، عامل باش ویرانگر نباش. خاری در چشم عاشقان مباش، گل رز را آزار مکن ای دل. Sevmekten geri kalma. Yapan ol, yıkan olma. Sevene diken olma. Gülü incitme gönül. تلاش شما را تحت تأثیر قرار می‌دهد. در خرد خود دخالت نکنید به خاطر صاحب یا ارباب. بنده را به خاطر صاحب یا ارباب اذیت نکن ای دل. Dokunur gayretine. Karışma himmetine. Sahibin hürmetine. Külü incitme gönül.